مِتْھو مُو هَاتَيو پَرَكِيَ چَيو دِل مُنْجِيَ تِي هَتْ رَكِي دِسْ جَيْ ضَرُور وِدَ وِدَ الْوِدَائِ کی تَكَي وِدَ وِدَ الْوِدَائِ کی تَكَي جَنِ جَانَا مگر بدھ جائے ضرور ہک دفو لکھو پتو دل دے تُہی جو نام ہک دفو لکھو پتو دل دے تُہی جو نام میں بتاوا کیے لکھا میں کہی جو نام ہک دفو لکھو پکو ہی جو نام رحمت آما کی لکھا دیکھ